ሃሌሉያ እግዚአብሔር በመንፈሱ አሙንጎና ስለዘሎን አምላክ ክብር ይሁን ነው እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ዘላለማው እግዚአብሔር አምላክና ደግምና ነመስግነካለና ስለዚህ ግባአካ ሁሉ ስምካ ይባረክ ሰላም ምሕረት ካን ጸጋኻን ለማዓልት ድማ በቅድሚኻ ደው ክንብል ስለዚህ ኻልና ተመስገን በወድኻ በኢየሱስ ክርስቶስ ብዝኾነልና ቅድስተ ቅዱሳን ንምእታው ተብዓት ስለዝኾነልና በአኻ ንሕጎሳለና ሞ ተመስገን ስለዚህ ነበረና ናይ ጸሎትና ያምልኾን ጊዜ ነመስግነካለና ጅድማ በመንፈስካ መንጎና ኾንካ ነቃልካ ክትምህረና ንጽልለና ማንም ከኢላን ፈላጠን መምህርን የለን መንፈስካ ግን ነፍስ ወከፍና ይፈልጠና ልብና ድማ ዝምርምር ንስዩ ዘድሌና ዝዛረብ ድማ ንስዩ በመንፈስካን ሁሉ ነገር ክትቆጻጸሮ እጽልያለሁ በምዝራብናን በመስማዕናን ክብር ዘበለን እስኻውሰድ በኢየሱስ ክርስቶስ ያው ስም አሜን ጎይታ ይባረክ ከመይ ውዕልኩም ከመይ ቀኒኹም ክብርና አምላክ ይሁን እግዚአብሔር ይመስገን ለማዓልት ድማ ካብ ቃል አምላክ ክንመሃሪና ጎይታ ዝዛረበና ነገር አለዎ ጎይታ ይመስገን በሪሓዊ ብዙሕ ጠቂስ ወይ ብዛዕባ ተማሊ ግን በኩሉ ነገር አብቲ አገልግሎት ዘገልገልኩም ኩልኩም ድማ ከም ቤተክርስቲያን እግዚአብሔር ይባርክኩም ክንብል ንፈቱ ጎይታ ይባርክኩም አምላክ ይመስገን ለማዓልት ንሪአ አርእስቲ ዝከኣላ ገበረት ትብል አርእስቲያ ደቅ ንስትዮ ጥራያልኩም ደቅ አወዳት ከይትወጹ ነነፍስ ወከፍና ዝምልከት ጎይታ ይመስገን ዝከኣላ ገበረት ትብላት አርእስትና ከመያታት ከኣላ ገበረት ትበሃል ነገር ከመይኩም ዝኾነት ክንራይና ማርቆስ 14 ካብ 3 ክንጀምሪና አምላክ ይመስገን ኢስሓዊ በመንባብ ክትሕግዘኒ ኢኻ 14 خاب 3 هو 14 خاب 3 أبيتانيا أبيت سمون اتي لمصام أما أدي تقميط خلو حنت سبيتي بزح زواجو صوريك أبي ناردوس زملاء بالكات حزام مسأت نتي بالكات سبيرا خاء أبرؤسو أفسسته حياله بلبوم الناتنا ددو نمنتاي إزت أفقات كودي كبئي خونه إذا قدك بإزي خاب 300 دينار نزبزح تشيتوس ندخلت قدام توهب نيرو إلهم كوريولا يسوس جنابله سلمتاي توجهوا اللهم حدقوا صبق قبر جرات اللي الله دخاسي كل شعب مسخاتكم الله صبق تقبروا لهم أنت دليهم كأ يكألكم إيو نايجنا كل ساعة يترخبون إيهم زكألا جبرت أقدم نقبري سجا نقبري سجاي تبعت يا أملاك مسكين أبزخن رخلنا زي أسبيت زي تخيلا مزي أتيا أملاك مسكين بزعبا قلقلوت كزارب تخوينه التحدش كده كون كالتجيرون نعم أملاك مسكين سلزي منمت أجملن أقلقلت خوينا إنا جن أفت أقلقلوت كنا قلقل كلنا كم يجي ويتازق قبلون زي قبلون ويتازريون زي ريون زي دقفون زي دقفون جن كنرينا خبرنا أملاك يخون أبزن تدارينا مزي أتيا كوديك بحزة مزيا كبر كوديك بحزة مزيا بمولي أسيراته أملاك مسكين شش بلا لخياته راح يكذا كتكيت تخلني رأى دجنا ندمان نمسوي عتادله قد داعن مستزد لي أسب نيرو قد داعن نتخطر خبز دلي أسب نيرو بمنهم نجري تزاربتن أب من قد دادما بزحز عنك فامتي مخنياتو تحت قبر دله زربازك قلي لا يكونن حواتك سمعوا خلها سلام من تاخم سقبر دله نمنتاي زنجر زف أمساتو نمنتاي أفسساتو زكو خبري نيرو زكو نخالم تتقم نيرو زبلو بزحت العلم ما نوع قداي قبرتن مسئلة قلنا تزليا غير أخذ كيت كلاينا نري زيابير مسكن مسئة سيراتو شيشي شابلا لخياتو تراك كيت تخيل نيرا نتاي يمسئوا قن اتخسبر زلو أبكر ميو بملء سيراتو تخوفي دلو أبكر ميو وفياتو تخبر زلو أبكر ميو جراتو يسوس كعيري هو أملاك مسكن انتي لو بعد تزاريبه زيابير مسكن دخاتاسي كل ساعة مساحاتكم اللو صبوا كتجبرون تدليهم كأ يكألكم يو نعيجنا كل ساعة ترخبونن إخهم زكألا جبرت أو وش أتسمع جبرت تختبن زجبا جبرت زيابير مسكن قويتا زدلي كاب عمنا نلعلى حتى النانيو زكألنا كنجبر قويتا يدلي قويتا زمسكرو قويتا زريو صبوا جبري جبرت تيلو
سخاتكم نيجاتيف تري واللهم ساجن صبق قبر قبرت جنا قبري كيمة أخلص نقبري انت جيرات النيا قبيعته جنا كو أخي ما تأخلو رأي وما منفسك زي أبحر أدلاته زكاء على قبرت كنا قلقل كلنا أبكن ما أملاك ما تخلنا زكاء على نخن قبري قوي تازدلي كاب عمنا نلعلق قوي حتى ناني تتسقى ذهبنا له ووهب ذهبنا له جن زكاء على نخن قبر زحق سنها زكاء على قبرت تلو بك زكاء على قبرت صبق قبري قبرت أنا مسكر الله أنا تحقس الله أنا تقبليه أقل قلوتا وهبتا تقبليه كبرنا أملاك يكون تزموت لنا استعرضلنا دوم زفسسلنا يسوع ود أملا قدست قدسان زأتونا نعون نقبرو زبالة كله أبقى مي تقبلنا تكلو نسب زعبانا خمسكر نسب زعبانا خزارب ويتا يدلي زكاء لنا نقبر انتهي أبقى لبنا زلو زكاء لنا نقبر نجزي أبهر كان خبرو أملا خمسكان أوشتنا زلوت منفسنا جزي أبهر يفلتعي نمنتاي نقلقل نمنتاي نهب جزي أبهر هي حتت جزية حتت جنزب حتت توفينا حتت بزحنا جرالو مجمري أملاك تسوعن كله ندق إسرائيل تدارينا حزبي كجلجلني لقاقو كجلجلني كم لخني لقاقو أملاك قدام الناس زدليو مسؤول مخاني مسؤول ريليشن شبنا كتسبق يزدليو أجلجلوت توسخي مسؤول تسبق ركب مسحلو الناجن تأجلجلوت ناتفري كبرنا أملاك يكون شعو نتزفك أركا كتوفيلو نتزفك أركا كتجلجلو نتزفك أركا خسعبو نتزجلجلكا نتزفك أركا دلايك أخذ قبرلو تخيليها كاتز تفقر كلو ميزان للعلي يلن إن خوف له كله إن قبر كله منم أيقونن تخاف لنا يا عبي تخاف لنا يا عبي دومو في سلنا نبقى دستك دسان أتينا يملك مسكن أب قولسي سلست إسران سلستن إسران أربعة نزل سومنزي مديتيت إن قبر تقصد كونه قولسي سلست إسران سلستن إسران أربعة يسحوا يكتمل نتعس برستي خاب قويتا خم تقبلوا النافلتكم تقبروا زبالة نسب زي كونس نقويتا خم تقبروا غيركم كاب لبي قبروا نقويتانا كريستوس يخم اتجزئوا زلو آمين እግዚአብሔር ይመስገን نتعس برستي كاب قويتا خم تقبلوا نافلتكم تقبروا زبالة نسب زي كونس نقويتا خم تقبروا غيركم كاب لبي قبروا نقويتانا كريستوس يخم اتجزئوا زلهم سلازي نسب زي كونه نقويتا لكم كتقبروا مالس حدا عسب لكم كلا عيدما تقبروا زبالة نقويتا مس منم نجر أي تتححزوا ذا سبيت زيا مس منم نجر أي تححزتون أبدي جز أعمت أدلة أبدي تعدموا تعمت أزلة مس منم جن أي ترخبتن مس منم جن أي تزاربتن زمت أجيرا جن كيدا مستخت رخبوا زلوا ترخيبا نتخت قبروا زلوا مسوعة سوية كيدا خبرنا أملاك يخون زمزعنا مستزفقرنا يسوع كريستوس كنرخب نعود ما مسوعة خنجبر أبزد ما نتعس برستي كابويتا خم تقبلكم كابويتا إنا تقبلنا نتستقبلنا يدما نعوينا نهبو خبرنا أملاك يكون سلازي نسب كم زي كونس نقويتا خم تقبروا غيركم كابلب بقبروا ذا سبيت زي أخابلب بأجيراتو قويتا دماري إواي زكاء على قبرت تبعيلا نحنا خحواتي نقبروا زبالة خلص كابلب بدو نقبروا بايلو نادو نقبرو نقويتال نادو نقبرو نسبا يخون حواتي سب كله ولا حنتي حدا جزي لعل خديبنا حدا جزي خاخور دناي جن نقويتال نا نقبرو تخونه ولا شماغلتات يفلطو ولا اغلغلتي يفلطو ولا بغن خدلو ايفلطو نقويتال كاغبرو قويتا خبركاي እግዚአብሔር يخبريو እግዚአብሔር لعل يبليو እግዚአብሔር يوصيو እግዚአብሔር يبارخيو እግዚአብሔር يعرفيو خبرنا املاك يكون مسؤز تغعزو نعو زخبرو نعو زغلغلو غويتا دما مسؤم يوص سلازي نغبرو زبله كله نغويتا خم تغبرو كالايكا كاب لب يغبرو نغبرو زبله كله نغويتالنا كالايكا كاب لبنا نغبرو እግዚአብሔር مسكن ابزت 4 حد انت داريناسي موسى خيد كله نبدك اسرائيل انت إلو እግዚአብሔር أب إيدك انت يالو بترلا مش እግዚአብሔር مسكن إتا بتر حسك كيد كبرنا أملاك يكون شعور دربية إلو تمن كم زخونت
ናይቶም ጠንቆልቲ ኣትማን ካመጽነ ኣሳተሙን ኣባትር ሰሪሖም ኣትማን ሰሪሖም እዮም ቶም ጠንቆልቱን ሰሪሖም እዮም ታ ናይ ኣሮን በትርግንታ ጌራታ በሊዓቶም እግዚአብሔር ይመስገን ምስ ኣምላኽ ኮይና ካብ ኣምላኽ ዘሎ ኣውሽና ዘሎ ሒዝና ክንወጽ ከለና ነታ ኣብ ደገደሎ እንታይ ይኸውን ይብላዕ ታ ኣብ ደገደሎ እንታይ ይኸውን ይርገጽ ታ ኣብ ደገደሎ እንታይ ይኸውን ይሰዓር እግዚአብሔር ይመስገን እንታይ ኣሎ ኣብ ኢድካ እሞ እንታይ ክገብር ናብ ደቂ እስራኤል ትልእኸን ኣለኻ እንታይ ሒዘ ክወጽ ኣብ ኢድካ ኣሎ ኣብ ልብኻ ኣሎ ሕዋቴ ኣብ ልብና ኣሎ ዝሃበና መንፈስ ኣሎ ዝሃበና ጻዓት ኣሎ ዝሃበና ቀንኣት ኣሎ ዝሃበና ጸጋ ኣሎ ንዑ ሒዝና ንውጻ ጎይታ ድማ ምሳና ክወጽ ኣምላኽ ይመስገን በቶም ጠንቆልቲ ኣይተደሃለን ክትደሃል ትኽእል ኢኻ በትር ምስ ደርበኻ ናትካ ሓንቲ ተመን ናይቲኦም ግን ብዙሓት መጽአን ግን ነተን ብዙሓት ተሓንቲ ስዒራተን ታናትካ ካብ ጎይታ ዝኾነት መንፈስ ነቲ ኣብ ዙርያኻ ዘሎ ኩሉ ክስዕሮ ያኽብርና ኣምላኽ እቲ ሰዓሪ ምሳኻ እዩ ነቲ ብክርስቶስ ኢየሱስ ናብ ኩሉ ዓወት ዝመርሓና ኣምላኽ ስብሓት ይኹን ነው ኢሉ እግዚአብሔር ይመስገን ዓወትና ብክርስቶስ እዩ ክብርና ብክርስቶስ እዩ ኣገልግሎትና ብክርስቶስ እዩ ጻውዒትና ብክርስቶስ እዩ ህይወትና ብክርስቶስ እዩ ሞገስና ብክርስቶስ እዩ ሰላምና ብክርስቶስ እዩ ኩሉ ካብኡ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ሰንዳቅ ላማና ኢየሱስ ወዳ ኣምላኽ እዩ ንውጻእ ጥራሕ ነታ ኣባና ሂቡና ደሎ ዝከኣላ ገበረት ዝከኣለና ንግበር ነታ ኣባና ዘሎ ዝሃበና ጎይታ ሒዝና ንውጻእ እግዚአብሔር ድማ ምሳና ክወጽ ኣምላኽ ይመስገን ኣብ 17 ውን ደጊምዋ እዩ ቶም ህዝቢ መሰግሮምሮሙ ዳሕራይ እንታይ ኢልዎ እታ ቅድሚ ሕጂ ነቲ ማይ ዝወቕዐት በትርኻ ድማ ኣብ ኢድካ ሒዝካ ውጻእ ኢሉ እግዚአብሔር ይመስገን ስለዚ እታ በትሪ ኣብ ውሽጡ ስለዘላ ምስኡ ስለዘላ እታ በትሪ ሒዙ ክወጽእ ከሎ ህዝቢ ኣምላኽ እንታይ ኣሎ ብልብና እንታይ ኣሎ ጎይታ ዝሃበና እንታይ ኣሎ ጎይታ ዘጨበጠና ዝከኣላ ገበረት ዶ ይብል ኸውን ጎይታ ጽቡቕ ገበረት ዶ ይብል ኮይታ እስከን ኣምላኽ እናጠመትና ዓስቢ ከም ዘለና እናፈለጥና ጉያና ንቐጽል እግዚአብሔር ይመስገን ኣብ ቀዳማይ ሳሙኤል 16:6 ክንርኢና የሱ ቀዳማይ ሳሙኤል 16:14-6 ቀዳማይ ሳሙኤል 14:6 ሶሪ ብዛዕባ ዮናታን እንድዛረብ እንታይ ኣሎ ኣብ ውሽጥና እግዚአብሔር ይመስገን 14:6 دحن أنهم ببلكا يوناتان دمانة من إسيقا شازاقريو إجزابير ببزح كنا ويس بحدات جرو مدحان زخل كلو يلبونمو من الباش إجزابير قالي يقبرلنا يخون نعنا يناب تفرع أزوم زي جزرات زي أتوم نساقر بلو تقا شازاقريو دما قبل بخازلو زبلا قبر نسخا كيد عنخا إنهو كم دلاي لبخا مسخا إيه بلو إجزابير مسكن أبزخن ريو خلنا يوناتان منم تفرع يبلون منم سراويت يبلون أبو بخال وجن يزلو سأول مالتيو نسجن بيني مسجا شازاقرا يزلو جن أبي إجزابير زتأمنو تأمنا متأممان جن يروو انتايلوو إجزابير مسكن إجزابير سي ببزح كونه بحدت جيرو مدحان زخل كلو يلبونمو من الباش إجزابير قالي قبرلنا يخون نعنا ينابزوم تفرع زوم زي جزرات زي أتوم نساقر بلو كجرمكم أنا نايتي قاشا زاقري خاز جرمني كم يجرنا بيننا كلتنا كم يجرنا أين خلومنينا أبو خابتلو سراويت بيتي زلو أنتم موتنا خايبلن قبل بخازلو جبر نعناي أنا خاخمتي قبل بخازلو مسخلو خبرنا أملاخ يخون نقويتها نجر حزنا خنوت خلنا قويتها خمس عين السبات كدالو والناي نتعيو زدقفو نتعيو زباراتعو أجوخا وزع أجوخا برتع أجوخا قبر زبلو سبات كدالوي إذا سبزي نيجاتيف انت زاربو نيرو يوناتان كوتس أي مخالن نيرو قبل بخا تسمعك قبر أنا دما خمت قبل بخا زلو قبر نيخو مسخا نعناي أنا دما دحريخا إجزابير مسكن قويتها ناتو عيو خنوتسن كنت نسئن كلنا كم تقالو خوينا تأمينا يو دو كنبل كلنا إجزابير بعلو انتاي قبري سب كداليو كبرنا أملاخ يخون أجوخا برتع قوية زبل سب إجزابير كداليو انت زي كونا دما تأمينو ويوتي يوناتان وتي بقى خيلي أملاخ ببزحات كونا بحدثي مدحانسي يخيليو سلازي نعنا ينوصايلو وتي تاريخ متان كينو حنا
ወፂኦም ምስከዱ ስዒሮም ተቀልቂሎም ተም ፍልስጤማውያን ተሳዒሮም እዮም ምሳዓሮም ግን እግዚአብሔር ይመስገን ሓደ ነገር ድማ ንጉስ ተዛሪቡ ነይሩ ክሳብ ሰለስተ መዓልቲ ከይበልዑ ተነጊርዎም ነይሩ ንሱ ግን ኣይፈለጠን በታ በትሩ ገይሩ ጥዕም ተንኪፉ ማዓር ክበልዕ ከሎ ኢና ንርኢ ማዓር ምስ በልዐ እንታይ ክኸውን ኣለዎ ሞት ክመውት ኣለዎ ምሽ ኣብ 44 እንተርእይናዮ ግን ቁጥር 44 لو قتل بتوم اوكي እግዚአብሔር ይመስገን ራይዎ ጥዒሚዩ ዮናስ ባዕሊ ሳኦልኮም ድብሎ ደሎ ማንያቱ መርገሚ ክትመውት ኣለካ ይድብሎ ደሎ ክትመውት ኢኻ ኣነ ከማን ጨኪን ይቡ ከመይ ገይሩ ከማን ኣቦ ስለ ዝኾነ ካልእ ክብል ይግብኦ ነይሩ ግን እቲ ቃል ስለ ዝወፀ ክመውት ነይሩ ወይ ከይመውት ግን እቶም ሰባት ረኣይዎ እግዚአብሔር ይመስገን ታይሎሞ ዮናታን ሎም መዓልቲ ምስ እግዚአብሔር ዓይዩ እግዚአብሔር ዓብ ምድሓን ገበረ እግዚአብሔር ይመስገን ክንዓይ ከለና ምስ መኒና ንዓይ ምስ እግዚአብሔር ክንዓይ ከለና ጎይታ ምሳና ኣሎ تزفكرنا مسانا له بزح جزء أقلقلت بيننا أملاخ بينه كوين يسمعنا كان عي خلنا إجزي أبهر مسانا له تنعيو نعو خبري أملاخ مسكن عبزي لهم كموتي زقبو نيرو مموتا نيرو جنك مس إجزي أبهر سلز عيه كاب أملاخ زغنا نجح حيزوس لوزوات إجزي أبهر بتوم هز بجرو كرحنا خل الرأيوه حقنا ينقص كوعم لويتهم زربنا ينقص كوعم فردنا ينقص كوعم لويتهم እግዚአብሔር ይመስገን ስለምንታይ ተዝሐጉ ሰንቅ አልደማ ሎም ማዓልቲ አቢ ምድሓን ገይሩ ዮናታን ሎም ማዓልቲ ምስ እግዚአብሔር አዩ በይኒ ኮነን ወጪው ተናይ እግዚአብሔር ነገር ይገሩ ክብርና አምላኽ ይኹን ምስ አምላኽ ኮይና ክንዓይ ከለና ናይ አምላኽ ነገር ክንገብር ከለና ትደገ ባዕሊ ምስክርነት ክመጽ ባዕሊ ክመጽ አምላኽ ይመስገን ሎም ማዓልቲ ንኮ حنت تدول له ليتو كوي هي تولكواس تمال خفتن زعدون كنا يوم حرنيا بتكريستيان يا بتعمل صدق أسي إنا حديرة هي تولكواس نيرتراس تسفل لوا خفتن يوم حرنيا ترتي أدلانسا نيرتراس تسفل لوا بتعمل لبيت حبيسو لبيسي تسراسيرو هجس قام نقوز خون كماسي مسأبايسي إنا إيرتراس تسفل لوا رأيوهما اتزنبر حواوسي لب سبات كمي غيرو تنكيفوس مسكرنت امصيو مس املاك نعي خلنا ني املاك نجر كنعي خلنا بعلوت مسكرنت كمصي يمصا كابزي قدس ايونا مس املاك طرح يكون مس املاك طرح نوصا እግዚአብሔር يخبري نياسكم يلومش كعبيكا كجمريلو داوود دما نعبيتي توسخلو نسخايخا እግዚአብሔር يعبي እግዚአብሔር يخبر እግዚአብሔር حاف يبل بزي قدس كنعو زي كونه أنا دس بلن حنجي بك لبي ملئ ودلو بس أملاك كون كامعي سبير أيو سبي فلتو بجزيهم بهوتكم بقلبتكم بكل نجرنا أملاك توفي زلهم بأملاك باهي بالكم بس أملاكهم تعيو زلهم إجزي أبير لما عصبهم كبكمي نخنتي كونن قيانا نخنتي كونن أقلقلوتنا نخنتي كونن سعرنا فرلو عصب اللو خبرنا أملاكهم نيوناتان توم سبات كدحنو قويتا غيرو رايو مس املاخ اندحر عيخه زتل على يلعل مسكرنت بعلخ مصي نتا سبيت من يمسكر الله يسوس بعل يمسكر الله ابز دما توم حزبي بعلم مسكيروم كدحنو خلو نري سلازي مس املاخ انت انا عي خوينا جابر دما مسانا كوصيو اب قدامي ساميل 25:14 انت دارينا زعبا ابي غايل يتزرب ابي غايل تزربانا ينابال ناب امس مصه مس غزي متان كنخيد تزربانا منابال مس مصه انتي لما نابي غايل سبيتي نابال دما حدا كابتوم اغباس كمزي بلا انه داويت كبرها غويتانا سلام كبلو لؤخات سدده نسو خا سغوغوم ازوم سبات زي اتوم غنا نعناس بزح ياوت يوم زنبرو ايس تحفرونان ون
بتي أبرخا مساتاتهم التملالسنا له كل جزء دما جلكوا أيتفعنان أتي أباجع كنواسي مساتاتهم كلنا ليت خونا معلتي خونا كل جزء مكابب يأكلوا منا نبرو نسودما حدكوا زاربو زيك الودي بليال يومو حجين قويتانا نبزل بيتون كفوء تمديبهم علو سلازير أيو تجبروا رأي تجبريو خا فلتي شو أبي قايل التيفا كلتا مئتي إنجيران كلتا حرب وينن حمشت بسولات أباقعن حمشت مسفرت بسويتن مئتي جوجو زبيبن كلتا مئتي جوجو بلسن وسيدا أبا أدوك أتعنت نجزاءتا كأكدمي حلفو إنيخو كسعبكم إيه بلتهم نسب آيا نابالجنا أي نجرتون أملاخي مسكن زيادة مرة أيوة بتأب لبازلو بتأب مس أزلو كتعي خلّينا نري أملاخي مسكن تمل أختكم مزي نسمع أن السجن استحفر وامي كيرو داويت منيو ود السيمنيو أي فلت أنيلو سجيق وامي أبارير وامي السجن إزمال أخت زمسمع إدات أميرة سقاي بلتن زحق سكم بتعم إزفت وأبي قايل very organized person يعني را قلت أفتي كل نجار كأني ملء زلوا سبيتي أستوعلت እግዚአብሔር مسكن سلازي مسمعه نبيتك نخلو زرن كتفو مصيام حج تغبري غبرن استبحلت إدات أميرة سقاي بلتن زورد يورد نسي غيرو ناو دلاي مغبرو اي بلتن قلطيفا تختدالو زلا قلطيفا خمي غير اداليا تخمان غري مني انا ادالو ابيلاغن نعنا يبلو قلطفيلا كتكيت كلاينا نري حواتي بتعب لبنا زقمطو غويتا بتعب إيدنا زلو قلتيفنا نناي غويتا نجر كنغلغل كلنا غويتا مسانا خوصي املاخ مسكن ذا سبزي اكو ملكتاني تغدايتن اي ملكتاني نيرو نساغن بيتان كل حزبن كتدحن كلا نري سلمنتاي بتعب لبا زلو بتزكالا بتعب اب ازلو ابزوري ازلو ابيت ازلو نجر حيزاق توص كلا كبرنا املاخ يخون نخلو مادحينات كندي دسبله حواتي حدارنا خندحنو إنا دقنا خدحنيو نجرنا خدحنيو بتخريستياننا كتمانا هجرنا كدحنيا بتعب لبنا زو قمت أقويتا بتعبنا زو مبرو قويتا فتونا تنخون نناي قويتا نجر كتيفنا نتس زي أبهر مسكن زاس بزيا زيات مهرنا قويتا مسكن ده حرز جبرتو دم خبز جرمني أب حدا زوم زكالهم زجبرو سوات أب كن ميك زي أبهر بعلم يقدم يزحلف غيرهم عدالم قدم يتحالفهم نخلوت كسعبوهم يوم زغبر استوعلوا له እግዚአብሔር ዘሃቦም ሰባት አብልቦም كجبروا وزلوهم زجبروا سبات انت دعرينا زكاء جبرت سلازهون تتقسنا زكاء زجبروا سبات بعلاتهم يمزستو يجمروا ما نعنا يبل كم زخاء نجبر كم زخاء جبروا كم زخاء نجبر كم زخاء نوسخ إلهم ندار أيو خايم زخدو أبي قايل كأ ندار آياتهم يتخيد الله خبرنا عملاق يخون مسئلة نداويت سراويت تراخيبهم تقاني فما وردي لا جيراديا بدي لا ديا تزاري باديا أمبيز أدا زا سبزيا وريدا كنت حتى لا تبدل نباي يخون سلازي نباي يورد إلى اختزارب كلا نرئي أبي قايل كالتفا وريدا أب إجرو تدفأت إذا أبسازي أبا يخون إلى قال خات تزاربت خازجر من وا إذا أحسر نجرندي قويتايكو وجزء أبهر زواجا إيو أبز نجرزي إتكا أيتنبر حواتي نايقويتا نجر زلوهم سبات بنايقويتا نجر استملوا سبات نايقويتا حيزهم زوات سبات قالت بابا اللوهم قالت أقال لوهم نجرات نايملوات تخلو اللوهم أملاخ مسكن أملاخ تأقا خنبر كلو أملاخ كبقات خنبر كلو أملاخ حيل خنبر كلو أملاخ وهبت خنبر كلو ننجرات نملوات نجرات نمعراي ننجرات مستخخال ننجرات متصبع إجزي أبهر أبانا قتقامي انت حزنا لنا زكاء على جبرت زكاء لنا نجبر على دو ويسنت زكاء لنا هم عندك قدفنا ينخيد لنا زكاء لنا نجبر أملاخ ننفس كفنا يفلت أن يسب ميزان كهب خيل خون مش
سجن أيكونن لبن كلالي تنزمر مر أملاخي كنم تاي جنزب علني قوي تاي فلتو كنم تاي جزيل لني قوي تاي فلتو كنم تاي توفاينة علني قوي تاي فلتو إجزي أبير بتزمزن الناجن زك على جبرتي بلا ندخون زك على النا نجبر كلاتنا زك على النا نتنجبر زابت خرسيان زي أبي مبتحت زختهم زي أبي مبتحت تمالكم يزح السبنيرة زك على زبل بيس لزنبره كل زهز بزسي زك على بزو حزبين يرت مال بتعمي ملئ ونيرت بوتا سلازي زقرن جزئي نيرو جن كلاتنا ززقب أنا نتنجبر ونجلا وين ونجل صليتنا يتصلوت عملخو نايم لختي سبختنا يسبكت نزاختهم زي أنت نورا زي أبيهر مسكن قوي تادو ما كبرنا يحبنا إذا ما قوي تاي بارخ سلازي وريدا تحتيلا ndaganaha نفسي قوي تايسي أبي زي أبيهر أملاكا أبتخرت إتياوان تقلت تخوني لا نفس الألعاب خاقنا أب عودي وانجف جيرو يوانجفه رأيهم تجمت إلى خاتواق قالوا له تجمت إلى خانعو تزاربوا له خبرنا أملاك يكون معرق نديو نتنجرتي تتقوى بلاته بزك على بتبجز أزز أنحى نجر قال أي بلاتن بتأب جز أزز أنحى نجر تدالي عجن وجع زك على مسجبرت تاريخ لويته تاريخ نلوت حزبينا تأبنا زل يسوع كعبي تأب تعلم زلوا تأبختكم زلوا انتي خون يعبي كبرنا أملاك يكون نحنا برتو حزبينا كبرنا أملاك يكون رأسنا بترأسنا نري أي كونتن أملاك زسوا عنا كأبرأس تأماميني حدا جزي خلوهس نجدون سي أملاك أبرأس تأماميني زسوا نجدون كسوا خلص منهم زي بلوكا فريحة حبي خلص أنت حيال جنا زيابير مساخي كم يجرم أنا وكخمس له نميديانا وين كم حدا سبعي كتقتلهم يها وسعد عليه قوت خلوا دما ميزان هو متيم سلسة ميتي كواقو تولي خا سراويد دو خمس دو حزي بلن دانا سون سين كحز كله كم زي والتان كحزو خلوا دانا سحيزم لتي أبريهم بقى حتى حسابه ومو نزنا جرزسي نوجي خسر له تخيل لها ميديانا وين كم خلوا دما كم حس أزمو بزحوم يمتيم أملاكن أبسمو استعمى من أملاك قال خمسة أنقص يتسب أي تقلقلوني إجزي أبهر هياوي إجزي أبهر عبيو إجزي أبهر سلطونيو إجزي أبهر أبزفاني كله جزي أبسمو استعمى من أملاك نحنا ترح زكاء لنا نمس زبلنا قويتا نقبر ندالو دحواتي نتسسك بريخ بالكله زابت خرسيان زي أسكت ملأ الله وايب الله حدش نفسات مرأي كندين نافق علنا قلنا نحنا زكاء لنا نقبر كلنا كلاتنا زكاء لنا نقبر كلنا قويتا خسرها أملاخي مسكن زرب تعم أكايد تعم توفاينتا تعم حدارا أمليتا كقصعو سلزداليك زي أبيرك أزيفوي نساقن أمليتا تونيره وزعتوا الليع تواجعتوا الليع زابير مسكن بتعوانا دلو نخلو نجر كنجبر قويتات أوعنا له انتهى له أبانا زكاء لنا نجبر على دو كن ما أملاخ حواتي بجزينا بجنزبنا بكل نجر قويتا يدلينا يتوعنا أملاخ مسكن زابت خريستيان بزح جزيب زع جنزب تزاربنا ينفلتنينا جنزبنا أنت زي يمتينا جن بتخريستيان كنجز كلنا كلاتنا خنوفل لنا كلاتنا نزنا جرز خنا العلا لنا أملاخ مسكن دك ناس كابع بقدامي تبت أبنه بنيرنا مسي خونا نسرع كل ناس كابنا بزيحهم الله دا بزيحهم زخدو دلو بتخريستيان أبزخنا براين خيلنينا بتخريستيان كجزء أنت خوينو جن بجنزمنا خنوفه يقبعنا موانا إشرانا بقد مجزي أبير أمنات لون زلنا كلنا مس نقويتا حسب اللو قويتا خبرنا يا أملاخ مسكن زيابير أموني نتم أمونات زيابير أمونات نكون حواتي قدم تمهارو خل ناس نيشتي حنت قرش تاريخي بناس 10 سنتيم بتكرسيان نمس عنيرنا حجخ بدولارات كلنا نقويتا نحبو بيتو تبزح بيتو تعبه بيتو تبارخ بكل نجر زيابير مسكن قويتا كبارخنا يا أملاخ مسكن سلازي بتزلوا أمتيا بتزل الناس كنمسا بجزينا ساعات حدا ممسا أبزيا تجزي نقويتها ساعات حدا نمسا كلاتنا تقولت نجمر ساعات حدا بحنسب كوينا أب جزينا أب هيوتنا أب أقلقلوتنا أب كل نجر أمنات نخون كم تزبل كوتا قدامي تتقصي نقويتها خم تجبروا غيركم
ካብ ልቢ ግበርዎ ንሰብ ከም ትገብርዎ ኣይኮነን ሰብ ይርአይ ኣይርአይ ብዘይገድስ ንጎይታ ግን ክንገብሮ ኢና እሙን እንተኾንካ ግን ኣብ ሰባት ክትፍለጥ ከዓ ፍሉጥ እዩ ብኩሉ ነገር እንድሕትውፍ ኮንካ ሰባት ክሪኡካ ከዓ ፍሉጥ እዩ ስለዚ ግን ብዝበለፀ ምስ ጎይታ ኮይና ንዕየ እግዚአብሔር ይመስገን ስለዚ አቢጋይል ቀልጢፋ በመውፃእ እግዚአብሔር ይመስገን ነዚ ነገር እዚ ክትልውጥ ክኢላ በቲ ዘለዋ ዝከዓላ ስለ ዝገበረት ነቲ ነገር ተኸተድሕን ከላ ንርኢ አምላኽ ይመስገን ኣብ ግብረ ሐዋርያት 9:36 ተዳሪኢና እዚ ዛዕባ ጣቢታ ትበሃል መንእሰይ ነይራ ግብረ ሐዋርያት 9:36 ኣብ ኢትዮጵያ ድማ ጣቢታ ትበሃል ተማሃሪት ነበረት ትርጉሙ ድማ ዶርቃስ እዩ ንስኻ ጽቡቕ ግብሪ ዝመልአን ምጽዋትውን ትምጽውት እያ ኮነኻ በትቕነቲ ሓሚማ ሞተት ሓጺቦም ድማ ኣብ ደርቢ ኣንበርዋ ልዳ ንዮጴ ቅርብቲ ስለ ዝነበረት እቶም ደቂ መዛሙርትኻ ጴጥሮስ ኣብ ኣኸም ዘሎ ሰሚዖም ክልተ ሰብኣይ ናብኡ ልኢኾም ከይዶም ጎየ ናባቶም ክመጽእ ለመንዎ ሽዑ ጴጥሮስ ተንሲኡ ምሳኻቶም ከደ ናብኡ ምስ መጽአ ድማ ናብቲ ደርቢ ኣደይብዎ ኩላተን እተን መበለታት ከዓ እናበኸያ እቲ ጣቢታ ምሳኻተን ከላ ዝገበረቶ ቀሚሹን ክዳውንትን እናኣርኣይኦ ከቢበናኣ ደው በላ ጴጥሮስ ግና ንኩላተን ናብ ወፃኢ ኣውፂኡ ተንበርኪኹ ጸለየ ናብ ትሬሳ ግልጽ ኢሉ ከዓ ጣቢታ ተንሲ በላ ዓይንታ ቋሕ ኣበለት ንጴጥሮስ ምስ ረኣያቱ እውን ኮፍ በለት አምላኽ ይመስገን እዚኣ ጣቢታ ትበሃል ቆልዓስ ክንደይ ኮ ናብ ጎይታ ኸይዶም ኣለውታ ቤተክርስትያን እቲኣ ግን ንጣቢታ ግን ክትስእ ኣለዋ ኢሎም ክትስእ ኣለዋ ንጴጥሮስ ክመጽእ ኣለዎ ክትስእ ኣለዋ ማዕረ ክንደይ ዛ መንእሰይ እዚኣስ ኣብቲ ቤተክርስትያን ሲ ክንደይ ጽልዋ ትገብር ነይራ ማለት እዩ ተገሪማ ኣነ ካብዞም ኩሎም ብዙሓት ኮ ኸይዶም ኣለዉ ናብ ጎይታ ግን እዚኣስ ክትመውት የብላን ጴጥሮስ ክመጽእ ኣለዎ ከተንስኣ ኣለዎ እግዚአብሔር ይመስገን ዶርቃስ እዩ ንሳ ከዓ ጽቡቕ ግብሪ ዝመልአ ብምጽዋት እውን እትምጽውት እያ ራእዮ ጽቡቕ ግብሪ ዝመልአ ምጽዋት እውን እትምጽውት እያ በዚ ነገር ዝተመስኪሩላ ትስእ ኣለዋ ተድልየና ክትዓይን ንደሊ አይና ኣብ መንጎና ንደሊ አይና ሕዋተይ ከምዚ ደኹን በሃል ንደሊ ኣብ ቤተክርስትያን ሲ ክስተሓፍትና ተድልየና ክስተሓውና የድልየና ክህሉ ኣለዎ ኣብ መንጎና እንዳኽ መስገን ጅኳ ናብ ጎይታ ከኸይከድና ኸልና ኣብዛ ምድሪ እዚኣ ኸለና ሲ ክስተሓውና ብሉፅ ጸጋ ኣለዎ ክስተሓፍትና ብሉፅ ጸጋ ኣለዋ ተድልየና ኣብ መንጎና ክትከውን ኣለዋ ኣብ መንጎና ክኸውን ሎማዓት ብዛዕባ ደቂ ኣንስትዮ ደብዚሕ ኣለኹ እግዚአብሔር ይመስገን ግን ሓደ ግዜ አይ ቲንክ በዚ ናይ ድካለካ ምግባር ደቂ ኣንስትዮ ፍጡናት ኢና መስለን አምላኽ ይመስገን ስለዚ እዛ ሰብ እዚኣ ድማ ተድልየና ትተስእ ኣይትኽድ ስናና ትጽናሕ ከም ዝብል ጸጋ ኣብ ውሽጥና ማእኸልና በምህላውምሲ ዕጋበት ዝኾኑና ኣብ ማእኸልና በምህላውምሲ ክብር ኣምላኽ ዝገልጹ ኣብ ማእኸልና በምህላውምሲ ሰላም ዝህቡና ኣብ ማእኸልና በምህላውምሲ ነገራት ዝልውጡ ሰባት ክገብረና ጎይታ እግዚአብሔር ይመስገን ኩልኩም ንዓይ ብሉጻት ኢኹም ኩልኩም ምሳይ ክትኮኑ ደስ ይብለኒ አምላኽ ይመስገን ግን ብዝበለጸ እንዳወሰኽና ንኺድ እንዳዓበና ንኺድ እንዳጨመርና ንኺድ እግዚአብሔር ይመስገን ሓደ ግዜ ሲ ኣብ ናይ መሓርኛ ቸርች መጀመርያ او የዘገልግል ነይረ ናይ ጸሎት ግዜ ነይሩ በጣም የድፈትዋታ ተገልግል ዝነበረት ሓፍቲ በቃል አምላኽ በመንፈስ አምላኽ በጸሎት በኩሉ ነገራ ብርክቲ በቃ ምልእት ሓፍቲያ በጣም ያደስ ብለን ካብተን ጽልዋ ዝገብራ ዝፈትወን ሕዋትያ ነይራ ሕጅስ ንሓንቲ ሓፍትታ ትብላ ስምዓ ሓፍተ ኢላታ በመሓርኛ እግዚአብሔር ከምዚ ይብለክሎ ኢላ ዳር ትብልለኺ ማለት ጎቦ ትብልለኺ ማለት በትግርኛ እግዚአብሔር ግን እተዊ አገልግሊ ውሽጥ እተዊ ይብለክሎ ኢላ ትዛረባ ሕጂ ዋኢለ ስቂለታ መልእክት ሰሚዕያ ብድሕሪነታ ሓፍቲ ሓቲተ መን ያዚኣ እንታይ ስለ ዝኾነት ተሓፍት እንደዳሪሁም ካብቶም መጀመርያ ናይ ሓበሻ ቤተክርስትያናት ክምስረት ዝገበረት ሓፍቲያ ኣብተዋነት ዝነበራት ትግሃት ጉያ ከተምልኽ ከላ ሰባይ ሒዛኒ ኢሎም ኣብ ቅድሚት ከተገልግል ከላ ገለገለ ግን ድሕራይ መጽያት ተራ ህይወት ሒዛ በቃ
سنبت مشالله متيخات خيد قال شو انت حكينا إله سلامنتاي من يزيع كم زي أقواني راي لناني ز بتخرسيان زي أقل داي تتسقب ويا داي تتسقب أملي داي تتسقب كم زي أسبني را حد رأي وتمل أختي تخكل كم زنبرة أنا قلتي أنا وش أنا فلت أني جن تمل أختي مسمع أنا بزعب أحاتيته تاي سلز هونتيا زمل أخت زناب أمتيو سلازي كم زي شعكوفها بلا زراري بيع سلامنتاي تاكوينكي كسمع خلقو سابق أدميت خمز نيركي حج خبي كيدو سلامنتاي حدا جزي من إيش شيء نجر بزوح نجر نبلاش إنا بليز نقدفو نايسب نجر نقدفو أقل قلتنا نملأ تزموتلنا نسيد تبينا نسخ تبينا خلو زيابير مسكن أبوتنا عند ترخبنا عند وسخنا كنكيد يقبعنا كم كوت أبو أيكونني له كتسلا أقل قلتك تزنبرك الواسي سمعي يحجب بتعمد حقيسي كومون بركت كون لك ممليسكن بركت وسخيول لك ممليسكن بركت قصل لك سلازي ممليسنا اندغصلا ممليسنا ان وسخنا دار مبال ويك اغوبو ديكونس افت وشت عاتينا نتي اوشنا زلو صقا حزنا ناملاك كنغلغلون كنخبرون يغبانا كاب اغلغلوت እንዳጎደልካ እንድሕር ከድካ ካብ ህይወት ውን እንዳጎደልካ ኢኻ ትኸይድ ኣብ አገልግሎት እንዳገልገልካ ትከይድ ከለኻ እናወሰካ ኢኻ ትኸይድ እና ዓበኻ ኣብ ህይወትኩም ኩልኩም ጥዕምኩም ወለኹም ካብ አገልግሎት ፍንትት እንዳበልካ እንድሕር ትኸይድ ኮንካ ተራ እንዳኾንካ ኢኻ ትኸይድ ኣብ አገልግሎት እንዳተጸጋዕካ እንድሕር ትኸይድ ኣለኻ እናወሰካ እናበለጽካ እናኸበርካ ኢኻ ትኸይድ አምላኽ ይመስገን እዚ እቲ ፕሪንሲፕል ናይ መንፈሳዊነት እዩ ስለዚህ أبتا أقلقلوت انتدع حلينا منفسه هيوتنا أنا وسخه أنا عبي نناي نقويتها مقل قال زي كونس أنا نعي كمان كحشني نعي بك هيوتي تصبق خون متحنزي كل جزء أبناء جزء أبير نجر كنركب ويتها دليلنا قبلك أس إسران حدن كب حدك سبع أربعة انتدع رينا تاسبيتي كبتم هابتامات تازود قطة قويتها خري أخلو نري كبرنا أملاخ يخون نسخ قلت سانتيم زود قطة قويتها جن كن داخلو نايتي جن كنقدو عين رئينينا أملاخ زنقدو هيوت أملاخ زنقدو أقلقلوت انت يالو كل هيوت أي هيبات سبيتي زلا تاب بملئت أمت هيبا زلكم كوي تبهالنا الحج كلهم صوي تبهالنا دومزكم بملؤم صوة نجركم كله خمس جبرو أي تبهالنا جزيكم كله حبو أي تبهالنا نتنزل وانا جن نقوي تاسي بملئتنا حبو أملاخ مسكين نقوي تا نخبرو قوي تازنقدو هيوت كهلونا حنت خاني شيء من سيد ما أب كلا إسامي الحام مشتخب حدا تدارينا نأمن زبها نيرو أو خان حنت تماريخا متأت من سينيرا تجزا مسأتوت نتاسبيت من نأمن تقلقلا نيرا قال أملاخ متان جزي كي بلني له نأمن جن بزعبان نأمن كزارب كله جزي أبير بقو ديل هي بوانا بريب لنا أبقدم قويتوخا عابين كبرون نبره برتعون جغنان نبره أبقدم أب سماريا زلو نغس نخير جن نسا أبقدم أب سماريا زلو نغس كومو نيرو حسابو أمو زي أبهر بإيدو ديل زغبره أبقدم قويتو أدما عابين كبرون زنبره برتع جغنا زنبره جن لمس نيرو نزنا غرزيغن تاس تاولعا كالخ تغبر ايتخلنا خالخ تزارب ايتخلنا تازلا تاغن انت قويتاسي أب قدمت النبي نعم لخسب أنت زهلو قويتا بزح نجر أي حتتنا تازلاتنا إشتي نجر حزنا أب قدم عملخ نمزة أنت هلو بإيدنا حواتي ذكاء على جبرت لو يبلنا خون قويتا ينقدر يخون أقل قلوتنا ويسترف دينا نهبو جزي أبهر جني دللي نفس وقفنا بزنا جرز خنت كلنا هيوتنا خنا دحنينا حدارنا خنا دحنينا دقنا خنا دحنينا بتخريستياننا خنا دحنينا نكل نجر نبرخت كنكونينا صلوا زلوا هيوت كهلونا سلازي زكا على جبرت زبل زكا علينا كنجبر قويتا يدلينا مخنياتو أملاك كابانا زصبي نجر يلا نسمولي أنا انتخدكو كاباي زبلصا كما يزيكونس كاباي زبلصا 10 سبات كمص خيلي قلنا عين متان كحشني بتا أملاك ذهبنا مو تاي زكا علينا حج داي قويتا ذهبنا تصقا داي قويتا ذهبنا منفس بزخونه نجر اتحزنا نصقانا عين طفء اغلغلوتنا عين طفء عين غدل حواتي انداوسخنا نخيد زابته كريستيان زي اخت عبي
ብዙሓት ነፍሳት ክመጹ ኣምላኽ ይመስገን ጎይታ እንዳሰርሐዩ ብዙሕ ነገር ንርእለና ለውጥታት ንርእለና ህልውና ኣምላኽ ንርእለና ግን እዚ ጥራሕ ኣይኮነን ሓድሕድና ተማዊቕና ኣምሊኽና ሰቢኽና ክንወጽእ ደይኮነሲ ካለ ኣሎ ትስራሕ ግን ኣይተሰርሐን ኣሎ ስራሕ ትስራሕ እንድሕ ኮይኑ ግን ነፍስ ወከፍ እስኪ ተዘላትና ሒዝና ንምጻ ኣብ ቅድሚ ኣምላኽ ንግበርሞ ጎይታ ክድግፈና እዩ ኣምላኽ ይመስገን ስለዚ ተኣምራት ክዝምር ከሎስ እንታይ ኢሉ ያለም ስጦታ ቢበዛ ቢደጋገምም የምሳው ለእራት አይሆንም ያምላክ ስጦታ ትንሹ አንድ ለሺ ነው ለዛሬ ያልከው ለዘላለም ነው ሕጂ እትኒ አምላክ ውህበት እንተዳ አባናል ንዘላለም ይነበር አምላክ ይመስገን ናይ ዓለም ውህበት ግን ተደጋገመ ከማን ናይ ምሳሕስን ድራር አይከውንን ናይ አምላክ ውህበት ግን ብዙሕ እዩ ንዘላለም ዝኾነ ስለዚ ወይታ ጸዊዕና እዩ ጎይታ ቀቢኡና እዩ ብደሞ አንጽዩና እዩ ቀድሱና አንተ ይርዳ ሓፍተይ ክትብል ከላስ ካህን ገይሩና እዩ ክብርና አምላኽ ይኹን ስለዚ ተሐርደገንሸል ካህን ካብ ገበረና ክህንነትና ግን አጸቢቅና ነጸብቆ እግዚአብሔር ይመስገን በትዝካአለና ቤተይ ከድሕን በትዝካአለኒ ደቀይ ከድሕን በትዝካአለኒ ቤተክርስቲያነይ ከድሕን በትዝካአለኒ ከተማይ ከድሕን ዛ ከተማ እዚ አንዓና ያጽበደላ ምጽላይ እግዚአብሔር ይመስገን ጎይታ ድማ ለውጥ ከመጽዩ ስለዚ እንታይ አለው ኣብ ኢድና ወይ ካስ ጎይታ ዝካአላ ገበረት ይብለና ዶ ይኸውን አምላኽ ይመስገን ስለዚ ኣብ ቆሎሲታ 3:23-24 ትገብርዎ ዘበለን ንሰብ ዘይኮነስ ንጎይታ ከም ትገብርዎ ጌርኩም ካብ ልቢ ግበርዎ ንጎይታ ኢየሱስ ኢኹም ትግዝእዎ ዘለኹም እዚያ ሜዲቴት ክንገብራይና ብሰሙን እዚ ማለት እዩ ከነጽንዓይና ንጎይታይና አነ ድገብሮ ንጎይታይ በቃ ገንዘበይ ንጎይታ ህይወተይ ንጎይታ ግዜ ንጎይታ ንማንም አይኮነን ጎይታ ድማ አባና ከብር እዩ ስለዚ ገንዘብ እንደዳ ብዙሕ መጪ ቤተክርስቲያን ክንገዝኢና እሱ ይጽበየና ኣሎ ደቅና ንዓናይም ክጽበዩ አምላኽ ይመስገን አገልግሎትና እንደዳ በርቲዑ ነፍሳት ክመጻእ መንግስት አምላኽ ሰፊሃ ዛቤት እዚኣ ክጸበና ካለ ቤት ክንገዝእ ኣለና ስለዚ ንኩሉ ነገር እንዳታዳለና በመንፈስና ቅድሚ እግዚአብሔር እንዳቀረብና ምስ አምላኽ ኮይና ከምቲ ዮናታን ምስ አምላኽ ዓይ ኢሎም ማዓልት ዝተባሃለ ምስ አምላኽ ኮይና እንዳዓየና መንገድና ንቀጽል ጎይታ ይባርክኩም ክንጽልይና ሃሌሉያ እስኪ ሁላትና ንጸልሎም ማዓልት እግዚአብሔር እንታይ ኣሎ ኣብ ኢድና እንታይ ኣሎ ኣብ ውሽጥና ዘቀመጦ ጎይታ ዝካአላ ገበረት ይብለና ኾን ጎይታ بجزيء زكاء جبرت بأجلجلوتا زكاء جبرت بجنزبا زكاء جبرت بهوتا زكاء جبرت يبلنا ده يخون قويتا سكي السبر قويتا بزي ترف كل نجار يسبر نعو كم تا مريم متى سبرتو يسبر نقويتا يفسس سبك أدميو ناتنا نجار نبلو نجار أي حلو زي أبهر مسكن مزمور نزمرنا ጸሎት ንጽልይና ኩሉ ነገር እግዚአብሔር መስገን ሙሉእ ኮነልና ግን አምላኽ ዝንእዶ ኮነልና ዝካአሎ ገበረ ዝካአላ ገበረት ሃሌሉያ ኩሎም ምስ አምላኽ ኮይኖም ዝዓየዩ እግዚአብሔር መስገን ጎይታ ምስኦም ኮይኑ ወጽዩ ኩሎም ድማ ዓወታ አምጽዮም እዮም ኩሎም ምድሓና አምጽዮም እዮም ኩሎም ኣብ ሰባት ጽልዋ አምጽዮም እዮም ኩሎም ለውጥ አምጽዮም እዮም አምላኽ ይመስገን ንለውጢ ንህይወት ንለውጢ ነዛ ከተማ ንለውጥ ንቤትና ንለውጥ ንኩሉ ዝርኤና ክንከውን ጎይታ ይደልየና ኣሎ ሃሌሉያ እስከ ንጸል ሁላትና ሕዋቴን ዋላ ንኽልተ ደቂቕ ንጸል እስከ ልብና ንመርምር በገንዘብና እሙናት አለና ዶ በህይወትና እሙናት አለና ዶ በጊዜና እሙናት አለና ዶ ንጎይታ ተወፊና ንነብር አለና ዶ ሃሌሉያ ሃሌሉያ ብሩክ መንፈስ ቅዱስ ሃሌሉያ ሃሌሉያ ብሩክ መንፈስ ቅዱስ ደግፍ